muscles of the gluteal region include the following: gluteus maximus muscle, gluteus medius, gluteus minimus, tensor fasciae latae, piriformis, the obturator internus muscle, superior and inferior gemelli. Gemelli, هذا جمع جيميلس. There is superior gemellus and inferior gemellus. And the last muscle, it is the quadratus femoris muscle. يعني عندنا 9 عضلات راح ناخذها نشرح عليها واحدة واحدة إن شاء الله. The gluteus maximus muscle. It is the largest muscle in the body and largely responsible for the bulk of the buttock. The origin, مثل ما نعرف انه هي largest muscle of the body, فاذا الاورجن مالتها يكون من مكان كبير جدا اللي هو من the outer surface of the ilium, من sacrum, coccyx, sacrotuberous ligament. The insertion, it is inserted into the iliotibial tract مثل ما اخذناها سابقا, as well as it is inserted to the gluteal tuberosity of the femur, واللي هي تثخن عظمي يصير على posterior aspect of the shaft of the femur. احنا سميناه gluteal tuberosity وراح ناخذها بمحاضرة الفيمر بون ان شاء الله. هاي هي gluteus maximus muscle. الاوريجن مالتها من الاليك بون, sacrum, coccyx, and from the sacrotuberous ligament. شوفوا هذا كل الاوريجن مالتها. كل العضلات هاي, العضلة الجلوتيوس ماكسيموس inserted into two area اللي هي tensor fasciae latae and also to the gluteal tuberosity. This muscle is supplied by the inferior gluteal nerve and the action, اولا extend and laterally rotate the hip joint, as well as it is extends knee joint through the iliotibial tract. بما انه هي متصلة بالiliotibial tract فلذلك هي ساهم بالextension of the knee joint. فاذا هي سوي extension للhip, سوي extension للknee, اضافة الى هي lateral rotates hip joint. gluteus medius, medius يعني intermediate يعني الوسطى. They originate from the outer surface of the ilium. جاي نشوف احنا الماكسيموس عضلة كبيرة جدا وهي أكبر عضلة موجودة بالجسم, تطلع لي من the outer surface of the ilium, من الساكرم, من الكوكسيكس, وتطلع من الساكروتيوبرس ليجمنت. بينما الجلوتيوس ميديوس تطلع من the outer surface of the ilium. Insertion, it is inserted to the lateral surface of the greater trochanter of the femur. Nerve supply, it is supplied by the superior gluteal nerve. Action, 1. Abduct the thigh at the hip joint. إذن هي سوي لي abduction للthigh. 2. Tilts pelvis when walking to permit the opposite leg to clear ground. طبعا هذا الاكشن الثاني راح اشرح لكم اياه بعد ما ناخذ الجلوتيوس مينيموس مسل. طبعا الجلوتيوس مينيموس مسل هي نفس معلومات الجلوتيوس ميديوس. origin from the outer surface of the ilium, insertion to the anterior surface of the greater trochanter of the femur. ذيك الساعينة حكينا انه هي من اللاترال سيرفيس. nerve supply is the same, the west superior gluteal nerve, and action abduct thigh at the hip joint. الفانكشن او الاكشن الثانية هي tilts pelvis when walking to permit opposite leg to clear a ground. هاي هي صورة تبين لنا الجلوتيوس ميديوس والمينيموس. طبعا هي اصغر من الميديوس, مينيموس معناته صغيرة. هذا هو يطلع من the outer surface of the iliac bone, والgluteus minimus تطلع من the outer surface of the iliac bone. اثنيناتهم insertion للgreater trochanter of the femur, اثنيناتهم supplied by superior gluteal nerve, اثنيناتهم action مالتهم اللي هو abduction of the hip joint, وثاني شغلة هي tilt pelvis
when walking to permit opposite leg to clear a ground. نجي نشرح شنو معنات هذا الاكشن. عادة النورمال بيرسون لما نوقف على رجل اذا نحس الحوض مالتنا، الحوض مال الجهة الثانية راح يرتفع لي فوق. هاي نورمالي. ليش ارتفع لي فوق؟ الاكشن اوف ذا جلوتيوس ميديوس وجلوتيوس مينيموس من نوقف على تك رجل او رجل اليسرى، خلينا نقول مثل هاي الصورة، راح تنسحب، يسحب البلفس الى الاسفل من الجهة نفسها اللي واقفين عليها، والرجل الثانية المرفوعة الحوض مالتها راح يرتفع لي فوق. هذا هو تفسير الاكشن الثاني للجلوتيوس ميديوس والجلوتيوس مينيموس. يعني من تشتغل العضلة راح تسحب البلفس اللي جوا، فيرتفع الاوبوزيت بلفس تو اب سايد. فاذا مختصرها بالعربي اذا اريد نحكيها، انه اذا وقفنا على تك رجل الحوض مال الجهة الثانية راح ترتفع لفوق. ليش؟ لانه الاكشن مال الجلوتيوس ميديوس وجلوتيوس مينيموس مال الجهة اللي وقفنا عليها لنفرض اليسرى، فالحوض مال الجهة اليمنى راح يرتفع لفوق. هذا احنا نفحصه بتست يسموه ترندلينج بيرغ تيست. يعني هسه هذا الزلمه يوقف على رجله اليسرى، الحوض مال الجهه اليمنى ارتفعت لي فوق، لانه عنده الجلوتيوس ميديوس والجلوتيوس مينيموس شغاله. الصوره الثانيه، هذا من يوقف على رجله اليسرى الحوض مالته قاعد ينزل لي جوه، لانه عندي الجلوتيوس ميديوس او الجلوتيوس مينيموس مصل مريضه. مثال كلينيكال اكزامبلز اللي احنا مثال عليها، مثلا مريض عنده بوليومايلايتس. بوليومايلايتس مينز شلل الاطفال. شلل الاطفال ياثر لي على العضلات. من يصير عندي عضله مريضه، فنقول للمريض اللي هو عنده شلل الاطفال اوقف على رجلك اليسرى، راح تلقون الحوض مال الجهه اليمنى يهبط للاسفل. هذا نسميه ترندلينج بيرغ تيست بوزيتيف. مثالها الثاني، شوف هاي الصوره الثانيه، هذا ديزيزد مصل، فلذلك من وقف على رجله اليمنى الرجل اليسرى رفعها لي فوق، الحوض مالتها نزلت لي جوه. هذا الكلينيكال اكزامبل مالتي بوليومايلايتس. او المثال الثاني اللي هو كونجنيتال ديسلوكيشن اوف ذا هيب، اللي هو الخلع الولادي. مرات اطفال يولدون عندهم خلع ولادي، مخلوع المفصل مال ورك. هذول هماتين لما نطلب من عندهم يوقفون على رجل، تلقى الحوض مال الجهه الثانيه تهبط للاسفل. فهذا يسموها ترندلينج بيرغ تيست بوزيتيف في حالات البوليومايلايتس والسي دي اتش او الكونجنيتال ديسلوكيشن اوف ذا هيب. العضله الرابعه العفو هي تنسر فيشيلاتا. سمعناها تنسر فيشيلاتا قبل شويه، حكينا عنها، قلنا ان تنسر فيشيلاتا ات از انسيرتد تو ذا اليوتيبيال تراكت حاله حال الجلوتيوس ماكسيموس مصل. It is originated from the iliac crest, insertion to the iliotibial tract. ذكرناه قبل شوية. Nerve supply superior gluteal nerve. إذا لحد الآن superior gluteal nerve يغذي لي ثلاث عضلات: gluteus medius, gluteus minimus, and tensor fasciae. Inferior gluteal nerve يغذي لي عضلة واحدة اللي هي gluteus maximus muscle. الأكشن مال تنسر فيشيلاته هي assist gluteus maximus muscle in extension of the knee joint. قبل شوي ذكرناها انه gluteus maximus تسوي لي الاكشن مالته extension of the hip, extension of the knee through the iliotibial tract، وكذلك هي lateral rotator of the hip joint. الاليوتيبيال التنسر فيشيلاته it assist gluteus maximus in extension of the knee joint. العضلة الخامسة هي البايريفورمس. بايريفورمس هاي العضلة راح نذكرها هواية، راح نذكرها هواية بالجريتر سياتيك فورامين والليسر سياتيك فورامين. هاي الاورجن مالتها تطلع لي من الانتيرير سيرفيس اوف ذا ساكرام، يعني تطلع لي من الحوض، من داخل الحوض تطلع من الانتيرير سيرفيس اوف ذا ساكرام. الانسيرشن مالتها بالجريتر تروكنتر اوف ذا فيمر تو ذا ابر بوردر اوف ذا جريتر تروكنتر اوف ذا فيمر. يعني تطلع من داخل الحوض وتطلع لي برا للثاي. هاي شلون طلعت؟ اكو فد فورامين راح ناخذها بالتفصيل بعدين، البايرفورمس تطلع من عندها من داخل الحوض الى خارج الحوض. فمثل ما تشوفون بهاي الصوره، هذا هو الساكرام، هذا هو الاوريجن، هاي البايرفورمس مصل، هاي من الانتيرير سيرفيس اوف ذا ساكرام، والانسيرشن
to the upper border of the greater trochanter. Nerve supply, it is supplied by the sacral plexus, and action, it is lateral rotator of the thigh at the hip joint. Obturator internus, وأكوناس تلفظها obturator internus. ومن قلنا obturator internus معناته أكو عندي obturator externus. ناخذها بعدين. Origin internus يعني من الانر سيرفيس اوف ذا obturator ممبرين. طبعا بداية المحاضرة حكينا على obturator foramen اللي هي تصير يعني خلينا نقول بالبلفس بون منطقة اتصال الانفيريور ريموس مالت البيوبس ويا الريموس اوف ذا اسكيوم فوقها اكو فورامين سميناها الاوبتشريتر فورامين. طبعا عليها ممبرين والممبرين هذه بي اوتر بوردر وانر بوردر. الانر بوردر مالتها راح يطلع لي عضله سميناها اوبتشريتر انترنس مصل. هذا هي كان قاعد تشوفون الحوض هسه من فوق. هاي العضله هي الاوبتشريتر انترنس مصل. الانسيرشن مالتها upper border of the greater trochanter of the femur. Nerve supplied by the sacral plexus and the action lateral rotator of the thigh at the hip joint. كم عضلة لحد الآن تسوي لي lateral rotation؟ أولا gluteus maximus muscle، ثانيا البيريفورمس، ثالثا الobturator internus. هاي الصورة تبين لي الobturator internus muscle وتبين لي البيريفورمس مصل وهاي الجلوتيوس مينيموس مصل. جيميلس سوبيريور اوريجين ات از اوريجينيتد فروم ذا سباين اوف ذا اسكيوم. تذكرون السباين كل زين قلنا السباين يفصل بين الجريتر سياتيك نوتش والليسر سياتيك نوتش. فتطلع لي من السباين اوف ذا اسكيوم الانسيرشن تو ذا ابر بوردر اوف ذا جريتر تروكانتر اوف ذا فيمر. Nerve supply by the sacral plexus and the action it is a lateral rotator of the thigh at the hip joint. ايش قال ساره؟ ثلاثه اربعه سوري gluteus maximus, piriformis, obturator internus and superior gemellus. Gemellus inferior or inferior gemellus origin of the ischial tuberosity. Superior تطلع من ischial spine والانفيريات تطلع لي من الاسكيل تيوبروسيتي. And it is inserted to the upper border of the femur. Nerve supply by the sacral plexus. Action it is a lateral rotator of the thigh at the hip joint. صاروا خمسة اللي يسوي لي lateral rotation. Gluteus maximus, piriformis, gyrator internus, superior gemellus and inferior gemellus. طبعا هسه احنا راح نباوع التأشيرات علينا. هاي العضلة البيريفورمس تطلع لي من الانر اسبكت اوف ذا ساكرام الى الجريتر تروكنتر. هاي هي السوبيريور جيميلس تطلع لي من السباين الى الجريتر تروكنتر. هاي الاوبتشريتر انترنس تطلع لي من الانر ممبرين اوف ذا اوبتشريتر فورامين الى الجريتر تروكنتر. وهاي هي الانفيريور جيميلس. هذا بيريفورمس سوبيريور جيميلس اوبتشريتر انترنس والانفيريور جيميلس they are lateral rotator of the hip joint بالإضافة إلى gluteus maximus. The quadratus femoris origin from the lateral border of the ischial tuberosity and insertion to the quadrator tubercle of the femur. هنا العضلة ما جاي تصير بها insertion للgreater trochanter بس أكو منطقة قريبة على greater trochanter سميناها tubercle quadratus tubercle of the femur يصير بها insertion. النيرف سبلاي مالتها هو sacral plexus. الاكشن it is lateral rotator of the thigh at the hip joint. ممكن اي فممكن هسه نراجع العضلات للسوي لي lateral rotation of the hip. واحد gluteus maximus، اثنين piriformis، ثلاثة obturator internus، أربعة superior gemellus، خمسة inferior gemellus، ستة quadratus femoris. هذول الست عضلات تسوي لي lateral rotation of the hip. بس gluteus maximus عضلة كبيرة فهي large muscle that produce lateral
rotation of the hip. العضلات الخمسة اللي بقت اللي هي الفايروفورمس سوبيرير جيمولس انفيرير جيمولس اوبتشرايتر انترنس اند كوادريتس فيمورس they are short muscle فthey are called short rotators of the hip. فإذا جبت لكم سؤال enumerate the short lateral rotators of the hip تذكروا لي ذول الخمسة ما عدا الجلوتياس ماكسيموس. إذا جبت لكم سؤال enumerate the lateral rotators of the hip joint تذكروا لي الجلوتياس ماكسيموس وياه. هاي هي نراجع بيها العضلات هاي الجلوتياس ماكسيموس هاي الميدياس طبعا اذا شلنا الميدياس راح تبين المينيموس هاي البايريفورمس اللي تطلع من الانر سيرفيس اوف ذا ساكرام جريتر تروكنتر سوبيريور جيمولس اوبتشريتر انترنس انفيريور جيمولس اند كوادريتس فيمورس.